السلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی باکر تے تساں دے پیو سر یوٹیوب چینل علی باکر بلاگز۔ اج اساں تو کو دکھیسوں دوستو، ساڈے علاقے دے وچ بارش تھئی ہے اور اچھی خاصی بارش تھئی ہے اور انتہائی کیچڑ ہے، اور تو کو دکھیسوں کہ بارش دے ماحول دے وچ بارش دے ٹائم جڑے ساڈے دیہاتی لوگ ہوندے ہن انہاں دے کیا مصروفیات ہوندے ہن۔ ویورز، امید کریں تو آپ کو ساری ویڈیو ضرور پسند آسی۔ اگر تو آپ کو ساری ویڈیو پسند آئے، سارے یوٹیوب چینل علی باکر ولاگز کو سبسکرائب کرے سو، ساری ویڈیو کو لائک کرے سو اور نال بیل آئیکن ضرور دبا رہے سو تاکہ سارے نویں آنے والی ویڈیوز کی نوٹیفکیشن تو سدک باقاعدگی نال پہنچ رہے ون۔ بہت جلد ملتے ہیں اگلی ویڈیو، خود کو اور بچوں کو سردی تو محفوظ رکھو، اجازت دے سو، اللہ حافظ۔